بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. उसकी शान कहाँ से लाऊं और जिक्र कुरान के सबब लोग तुझे पहचानते हैं। जिक्र कुरान के सबब लोग तुझे पहचानते हैं, इससे अच्छी पहचान कहाँ से लाऊं। जनाब कारी अब्दुल बासित देवबंदी। والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. ما شاء الله. وما ينطق عن الهوى. ما شاء الله बहुत उम्दा. إن هو إلا وحي يوحى علمه شديد القوى. ما شاء الله. ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى. ما شاء الله बहुत उम्दा. فكان قاب قوسين أو أدنى. बहुत उम्दा कारी साहब ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. बहुत अच्छे ما شاء الله. حياك الله. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى. ما شاء الله बहुत अच्छे. إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى. الله أكبر ما شاء الله. فكان قاب قوسين أو أدنى
شاء الله. ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى. ما شاء الله बहुत खूब ما شاء الله कारी साहब बारक अल्लाह फी हुस्न सौती. عندها جنة المأوى. ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى. ما شاء الله बहुत खूब कारी साहब अल्लाह सलामत रखे. عندها جنة المأوى. बहुत उम्दा. إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى. ما شاء الله बहुत खूब ما شاء الله. أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألكم الذكر وله الأنثى. ما شاء الله حياك الله ما شاء الله. تلك إذا قسمة ضيزى إن هي إلا أسماء سميتموها. ما شاء الله ما شاء الله. إن هي إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان. ما شاء الله बहुत खूब बारक अल्लाह फी उमरिक. إن يتبعون إلا الظن وما تهوى الأنفس. बहुत उम्दा. ولقد جاءهم من ربهم الهدى. ولقد جاءهم من ربهم الهدى أم للإنسان ما تمنى فلله الآخرة والأولى. ما شاء الله बहुत खूब. أم للإنسان ما
بسم الله الرحمن الرحيم والضحى ما شاء الله. والليل إذا سجى बहुत उम्दा. ما ودعك ربك وما قلى. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما شاء الله बहुत खूब. ما شاء الله. أطال الله عمره. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى बहुत खूब. ووجدك عائلا فأغنى. ما شاء الله. فأما اليتيم فلا تقهر बहुत खूब. وأما السائل فلا تنهر. बहुत उम्दा. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. ما شاء الله. لله التكبير. الشيخ قاری عبد الباسط देवबंदी. وأما بنعمة ربك فحدث. ما شاء الله बहुत अच्छे गायक. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك. ما شاء الله बहुत बहुत खूब. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك. बहुत खूब. بسم الله الرحمن الرحيم ما شاء الله.
صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب माशाअल्लाह माशाअल्लाह। अशेख कारी अब्दुल बासित देवबंदी माशाअल्लाह, बहुत खूब। हय्याकल्लाह, बारकल्लाहु फी हुस्नि सौदिक, बारकल्लाहु फी उमरिक। बहुत अच्छे कारी साहब। अल्लाहु अकबर। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल या अय्युहल काफिरून। माशाअल्लाह, बहुत उम्दा। لا أعبد ما تعبدون बहुत उम्दा। بسم الله الرحمن الرحيم। قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين। माशाअल्लाह, बहुत हो, बहुत हो, माशाअल्लाह। एक मतवा कारी साहब के लिए नारा लगाइए। अशेख कारी अब्दुल बासित देवबंदी, अशेख कारी अब्दुल बासित देवबंदी माशाअल्लाह, बहुत हो कारी साहब, बहुत अच्छा पढ़ रहा है। ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد बहुत अच्छा, لكم माशाअल्लाह। دينكم ولي دين। صدق الله العلي العظيم। माशाअल्लाह, बहुत हो। दुनिया के शायरों का दीवान पढ़ के देखो, दुनिया के शायरों का दीवान पढ़ के देखो, फिर उसके बाद रब का कुरान पढ़ के देखो। आंखें भी होंगी रोशन, दिल भी बनेगा गुलशन। तुम एक बार सूरत रहमान पढ़ के देखो।